بلوچستان ءِ شہر تربت ءِ بی آر سی ءَ کالج ءِ لیکچرار ءُ ایدگہ اسٹاف ءَ ہواریں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ ما گیشیں ڈیوٹی ءِ بائیکاٹ کنگ ءِ جار ءَ جنیں، ہمک روچی وانینگ ءَ ابید دگہ گیشیں ڈیوٹی نہ دئیں۔ اے درگت ءَ لیکچرار مفتی سراج ءُ ایدگراں گوشتگ کہ مئے داتگیں ماہ ءِ ڈیڈ لائن ہلاس بوتگ، بلے مئے داشتگیں 75 درسد الاؤنس بحال کنگ نہ بوتگ انت۔ آہاں 2 نومبر 2020 ءَ چہ بلوچستان ریزیڈیشنل کالجانی درستیں ملازم تہنا سیکنڈ ٹائم ڈیوٹیانی بائیکاٹ ءِ جار ءَ جناں ءُ دانکہ الاؤنس ءِ بحالی ءِ نوٹیفکیشن شنگ کنگ نہ بیت، بائیکاٹ برجاہ بیت۔ آیاں گوشتگ کہ گیشیں ڈیوٹیانی سبب ءَ بی آر سی الاؤنس ءِ نام ءَ مارا 2 جون 2011 ءَ چہ بنیادی پگار ءِ 75 درسد ءِ برابر ءَ گیشیں پگار دیگ بوتگ، بلے 1 جولائی 2015 ءَ چہ اے الاؤنس ہلاس کنگ بوتگ۔ مئے لوٹ ہمیش انت کہ بی آر سی الاؤنس پدا بحال کنگ بہ بیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔